السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. شب با عظمت و مبارکی هست، درهای رحمت الهی گشوده، جهت برآورده شدن حوائج خودتون، شفای مریضان اسلام و در رأس همه تعجیل در فرج امام زمان عجل الله تعالی فرجه الشریف صلواتی جلی ختم فرمود. اللهم صل علی محمد و آل محمد. سوال کردیم از دوستان که امشب چند دقیقه صحبت کنیم، گفتن امشب شب تعطیلی هست، بیشتر صحبت کنید، بعد اگه ما خسته شدیم آروم آروم میریم، بعدا شما منبر تمام شد در رو ببندید. یک آقای منبری، هر جا منبر میرفت که یک شخص خاصی هست همیشه میاد پای منبرش، خب الحمدلله بالاخره یک دونه مریدم پیدا کرد، قدر ما رو دانست. یه وقتی ازش سوال کرد که آقا این چطور شد که شما قدر ما رو دونستی و خلاصه هر جا من میرم شما هم میایید پای منبر ما؟ گفت آقا خداوند به شما خیلی نفس گرمی داده. چطور؟ و چند وقتی من دچار استرس شدم، مریضم، شبا خوابم نمیبره، اما عجب نفس گرمی دارید شماها، تا میگید بسم الله من رو خواب میبره تا او زمانی که میگید یا الله آخر. خب شما هم دیگه آماده باشید که یک نفس بگیرید. شب شهادت امام رضا علیه السلام جهت عرض تسلیت به حضور فرزند برومندش امام عصر حجت ابن الحسن العسکری ارواح العالمین لتراب مقدم اهل فدا، هرچه اخلاص و ارادت دارید صلواتی مهدی پسند ختم فرمایید. اللهم صل علی محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين حبيب إلهنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا القاسم المصطفى محمد. ما فرو ماند از جمال پیمبر، عرش نماند به اعتدال پیمبر، قدر فلک را کمال و منزلتی نیست در نظر قدر با کمال پیمبر. آدم و نوح و خلیل و موسی و عیسی آمده مجموع در ظلال پیمبر. سعدی اگر عاشقی کنی و جوانی، عشق پیمبر بس است و آل محمد. که خداوند در این دنیا عشق پیغمبر و آل پیغمبر رو در سینه ها و قلب های شما نهاده است، در قیامت هم انشاءالله
شما را از شفاعت اونها بهرمند بفرماید و با اونها هم نشین بفرماید به برکت صلواتی بر محمد و آل محمد. If you remember last night, we discussed four characteristics of our Prophet, peace be upon him. The first characteristic was that he was a real devout, an ascetic person. The second characteristic was that he was anti-discrimination, and he fought hard to remove the social classification. The third characteristic of Prophet was that he was really the most generous person. And the fourth characteristic that we discussed together was that he had no sense of animosity. He had no sense of revenge. Really, rahmatan lil alamin, mercy and blessing. Tonight, we discuss, inshallah, two more important characteristics of Prophet, peace be upon him, which affected all the civilization and was a turning point for the history of human and history of science. The fifth characteristic of Prophet, peace be upon him, was that he was anti-superstitious. Pay attention, dear audience. If you want to grow knowledge, if you want to develop science, you need a good farm and field. You need good brains, healthy mind. If you want to purify the mind and the thought and the brain, first of all, you need to clean it up from any type of superstition. If the brain, if the mind, if the thought has superstition, it doesn't calculate correctly. Prophet, peace be upon him, he worked hard and he established this important foundation of knowledge that today we are benefiting. He removed the superstition, even monotheism, polytheism, about worship, about thinking, different and variety of superstition that really occupied the brain and the thought of the human at that time. Now, this field, this farm is ready. It is pure. Now you can grow knowledge and science. The sixth and the last characteristic that we discuss, inshallah, tonight was that Prophet, peace be upon him, was the master of rationalism in the positive meaning. Prophet, peace be upon him, he was the master of science. He was a real scientist in the correct and positive meaning. Even you cannot find this hadith of your Prophet in any other religious book from the previous religions. He says, the most honorable and rewarded act in this religion, Islam, in his religion, is thinking, gaining knowledge. Let's go to the details. Dear member, they said the majority of our Farsi speakers. Now we go to the reference, inshallah, in Farsi. May Allah grant us the opportunity to follow our Prophet, inshallah, adopt this characteristic in our life. Be barakat salawati bar Muhammad wa al Muhammad. Allahumma salli ala Muhammad wa al Muhammad.
خواهران و برادران محترم، همون گونه که عرض کردیم، خصلت مهم این بزرگوار در اون عصر و زمانی که تمام جامعه رو خرافات برداشته بود، فرا گرفته بود، چه درباره پرستش خدایان متعددی، بت‌های متعددی، چه در برابر در مورد عقاید و اندیشه ها خیلی غیب‌گرایی بیش از حدی. هر چیزی اتفاق میافتد در عالم یک تعبیری داشتن براش. در یک چنین محیطی پیغمبر خدا که اینها قائل بودن، حتی ببینید خرافه گرایی تا به چه حد، وجود دختر نحسه، در حالی که این جزئی از حیات بشر هست، خرافه گرایی به اینجا میرسد. به جایی که پدیده های عالم مثل رعد و برق، مثل ماه گرفتگی، خورشید گرفتگی، زلزله ها روش فکر بکنن، این رو جز پدیده های غیبی حساب میکنن. وقتی گفتی غیبی یعنی you cannot touch it. وقتی گفتی غیبی نمیتونی رو راجع بهش فکر بکنی دیگه. پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم در چنین محیطی می آیند و رگ و ریشه همه خرافه ها رو می سوزانند. پسری دارن این بزرگوار به نام ابراهیم علیه السلام. پسر پیغمبر شما در سن 5-6 سالگی در مدینه منوره از دنیا می رود. زمانی که ایشون از دنیا می رود، در همون روز فوت ایشون خورشید گرفتگی ایجاد می شود، سولار ایکلیپس. وقتی این کسوف ایجاد می شود، مسلمین میگن الله اکبر، دیدیم پیغمبر ما ناراحتن، پسرشون از دنیا رفتن و اکلیپس شد، خورشید گرفت، حتی آسمان و خورشید در عزای پسر پیغمبر خدا دارد گریه میکند، ناراحت، تاریک شد. پیغمبر اسلام، ببینید اگر نستجیر بالله العلی العظیم یک نیش سوزنی ناخالصی در وجود این بزرگوار می بود، مسئله رو مسکوت نگه می داشتن به نفعشون، نستجیر بالله، نعوذ بالله. یعنی چون بعضی شبهه های اینجا وجود داره، من خیلی با دانشمندان غربی در تماس هستیم، در دانشگاه ها باهاشون مناظره مباحثه ها داریم، اگر یک نیش سوزنی ناخالصی می بود ایشون سکوت میکردن، همه مسلمین اخلاص و ارادتشون به پیغمبر خدا بیشتر میشد. پیغمبر خدا پسرشون از دنیا رفت، خورشید گرفت، آسمان هم ناراحته، اما این بزرگوار همه مردم رو توی مسجد جمع کردن و با این که ناراحت بودن پسرشون از دنیا رفته بود گریه کرده بودن، فرمودن که این خورشید گرفتگی، ایکلیپس، سولار ایکلیپس، هیچ ارتباطی ندارد به مرگ فرزند من، هیچ. و بعد از این هم تا روز قیامت هیچ ارتباطی به هیچ واقعی در زندگی شما نخواهد داشت، یک جریان طبیعی است. فاذا رأيتم الكسوف فصلوا، هر موقع شما کسوف رو دیدید فقط نماز بخونید، نماز و آیات بخونید. دقت بفرمایید، سبحان الله. در اون زمانی، هنوز شما میدونید در همین جا دنیای مدرن هم خیلی ها اعتقاد به خرافات دارن. نمیدونم چقدر مطالعه کردید، چینی ها رو نگاه کنید راجع به این که پنجره اتاقش کدوم بر باشه، ولو قرن 21، هنوز اینها خرافات دارن. در نیویورک ما تو کوچه و بازارا میریم، خیلی از مغازه‌های هنوز هست در قرن 21 در نیویورک که بالاخره مهد تمدن هست، سیویلایزیشن، دکانهایی هست که اینها مثلا کف دست شما رو میخوانند، یا پیشانی شما رو میخوانند، پشت ناخن شما رو میخوانند، هنوز خرافه هست. 1400 سال پیش پیغمبر خدا همه اینا رو پاک کرد. یک امر مهمیه. اونهایی که اهل تفکر و فلسفه هستن میدانن که واقعا خواهر برادر، تا این خراف زدائی نباشد هیچ جایی برای رشد علم وجود ندارد. اول باید خراف زدائی، مثل یک فارمی که میخواید چیزی بکارید، اول باید گیاهای هرز کنده بشه، بعد اصل میوه رشد خواهد کرد. پیغمبر خدا اول مغز بشر رو از خرافه ها خالی کردن. خیلی جالبه واقعا، بعضی آیات قرآن رو نگاه کنید، خیلی فلسفی و عقلانی صحبت میکنه. دیشب با بعضی از دوستان بعد منبر اینجا صحبت میکردیم راجع به این که مثلا حالا بعضی از دین ها، ولو این که آدم های مدرنی هستن ها، مسیحی ها، چطور مثلا اینها قائل هستن که حضرت عیسی علیه السلام پسر خدا هست؟ این یه خرافاته.
یه عقل سالمی که مثمتیک و ریاضیات خوبی داشته باشه این رو نمیتونه بپذیره. چرا؟ آیه قرآنه، یعنی آیه قرآن هم همش عقلانی هست. لو کان فیهما آلهتون الا الله لفسدتا. اگر در آدم دو تا خدا باشد، دو تا منیجر باشد که فول کنترل و فاینال دیسیژن رو داشته باشه، دنیا خراب میشه. آیا کسی هست که بگه مثلا این حرف رو عقل من نمیپذیره؟ اگر ما قائل باشیم که حضرت عیسی پسر خدا هست، پسر خدا باید از جنس خدا باشد دیگه، پسر ما از جنس ماست، درست یا نه؟ مثل ما عقل دارد، فکر دارد، گوش دارد، یه تمام کوالیتی ما رو او هم دارد. پسر ما که نمیشه که یه موجود دیگری باشد، تمام کوالیتی ما رو باید داشته باشه. و اگر داشت یکی از کوالیتی های خدا، کرکترستیک های خدا این هست که خدای مهربان اختیار دارد، کن بگی فیکون، خب بعد پسرش هم کن فیکون باشه دیگه. و حالا اگه دو تا خدا باشه هر دو تا هم کن فیکون، یکی میخواد بارون بیاد یکی میخواد بارون نه، یا یک بنده خدایی رفت دو تا دختر داشت عروس کرد، حالا گفتن که امشب یه خورده طولانی‌تر صحبت میکنیم، بعد هر موقع که شما خسته شدی آرومانون برید من درو میبندم. دو تا دختر داشت عروس کرد، رفت به دیدنشون، دختر اولی رو گفت که خب بابا زندگی چطوره؟ ولی هم دلیل الله خوبه، فقط بابا دعا کن بارون نیاد. گفت چرا؟ بابا شوهرم کوزگره، کوزه های خیلی قشنگی رو با زحمت درست کردیم گذاشتیم تو آفتاب، چند روز آفتاب بخوره انشالله خوب میشه بریم بفروشیم. بسیار خوب. رفت دختر دومش رو احوالش رو پرسید، گفت که خب چطور زندگی؟ خوبه الحمدلله بابا، فقط دعا کن بارون بیاد. چرا؟ بابا اینجا ما فارمی داریم، این پشت زمینی داریم، چیزی کاشتیم، با آب نیست، دعایی بکن بارونی بیاد. خب حالا مثلا این دو نفر دعا میکنن، خب مثلا خدای نعوذ بالله پدر میخواد بارون نیاد، دعای اون یکی رو میخواد مستجاب کنه، خدای پسرم میخواد دعای اون یکی دیگر رو مستجاب بکنه، خب چی میشه دیگه؟ یه خرافات هست. یعنی هرچه اسلام میگه، چه در بعد عبادت، چه در بعد اجتماعی، چه در بعد دیسکریمینیشن، همه مسائل عقلیه. یک عقل سالم و جامع و کامل و پخته رو پیدا بکنید که آفت نزده باشه اون عقل رو، آفت تعصب نزده باشه، آفت خرافات نزده باشه، اونها همه اینا رو تایید میکنه. خصلت دوم پیامبر اسلام حضرت محمد بن المصطفی صلی الله علیه و آله و سلم علمگرایی شدید بود. خواهر و برادر اینو خیلی دقت بکنید، شمایی که اینجا زندگی میکنید، او زمانی که پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم در عربستان به نبوت رسیدن، مفسرین و تاریخ نویس ها میگن که تعداد کسانی که در تمام عربستان سواد داشتن به حدود 10 نفر میرسید، یا هم کمتر یا بیشتر، یعنی اینقدر کم، یعنی در نسبت به جمعیت یک مملکت شما بگید در حد صفر. اینجا پیغمبر اسلام صلی الله علیه و آله و سلم میان و علمگرایی فوق‌العاده‌ای رو بین مردم ترویج و تبلیغ میکنن. اولین دستور دین شما، اولین آیه‌ای که بر پیغمبر شما نازل شد میگه چی؟ اقرا، یعنی چی؟ بخون. به انگلیسی میگه چی؟ رید. خیلی مهمه. خب آیا همین یکی هست؟ نه، در 330 جا در قرآن شما خدای مهربان امر میکنه به فکر کردن. پیغمبر اسلام صلی الله علیه و آله و سلم میفرمان تفکر و ساعت افضل من عبادت 70 سنه. یک ساعت فکر کردن ثوابش بیشتر هست از بگید 70 سال عبادت کردن. سبحان الله، اونایی که توی دنیای مدرن زندگی میکنن میفهمن یعنی چی خدا. هیچ دینی رو شما نمیتونی اینطور پیدا بکنی. هر دینی بخواد که مثلا یک عمل با ثوابی رو به پیروان خودش مثلا بده، میگه که مثلا ذکر زیاد بگو، مثلا سجده زیاد بکن، رکوع زیاد بکن، مثلا روزه زیاد بگیر، ها؟ اما پیغمبر شما میفرمایند که با فضیلت ترین یک ساعت فکر کردن بالاتر از 70 سال، یعنی یک عمر کامل عبادت کردن، یک عمر کامل. حتی بالاتر میفرمایند که مداد العلماء افضل بگی من دماء شهدا، این قلم دانشمندان
قلمش از خون شهید در راه هم بالاتر ارزش داره. خیلی مهمه، خیلی مهمه. یعنی اینطوری با این احادیث و فرمایشات پیغمبر خدا یک انقلاب علمی رو در دنیا شروع کردن. یادتون نره خواهران برادران، من نمیدونم مطالعه تاریخی شما چقدره، در اون زمانی که ما از عربستان صحبت میکنیم که اینقدر در تاریکی و جهالت فرو رفته بود، تنها عربستان اینجوری نبوده ها، همه جای عالم اینطور بوده. یعنی درسته که امپراتوری روم، اونا برای خودشون یک امپراتوری قدرتمندی داشتن، اما اونها هم در خرافات و یک جامعه طبقاتی غرق بودن. درسته در ایران دانشگاه جندی شاپور وجود داشت، دانشمندان و طبیبانی وجود داشتن، اما اونجا هم خرافات دیگه، میدونید آتش رو میپرستیدن و حتی اونجا هم جامعه طبقاتی بود و فقط اشراف و شاهزادگان اجازه داشتن درس بخونن، بقیه مردم معمول حق نداشتن درس بخونن. و علم رو، اگر شما سطح علمی رو که در دنیا وجود داشته قبل از پیغمبر خودتون مقایسه بکنید با بعد از پیغمبرتون، اصلا قابل مقایسه نیست، قابل مقایسه نیست. قبل از پیغمبر شما علمهایی که وجود داشت، خوب دقت کنید، دیواین نالج بود، نه اکسپریمنتال نالج. یعنی که علمهای معنوی وجود داره، اسپریچوال نالج. یعنی چی اسپریچوال نالج؟ ما به این معنا نمیگیم که همه علمهای اسپریچوال همه درست بوده، نه. بعضیاشون مثلا مثل مسیحیت، یهودیت، بعضی دینها قسمتاش درست بوده واقعا، یک وقتی ولید و اعتبار داشته، اما خب همه دینها به مرور زمان دچار خرافات شدن، به غیر از دین اسلام که حساب جدا هست. و چرا این دین دچار خرافات نشده و نمیشود؟ یکی از دلایلش اینه که در زمانی آمد که دوران علم بود و بشر توانست همه اطلاعات دین رو رکورد بکنه، چون رکورد کرد دیگه دست نخورد. و قرآنی رو من در ایجپت دیدم که دست نوشته حضرت علی علیه السلام هست و در اون زمان و دوران علم بوده. خب از بحثون نشیم. پس بنابراین خواهران برادران، پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم توانستن که یک موج عجیبی، یک سنگ علمی عجیبی رو در دنیا بنا بزنن. این خیلی حرکت عجیبی بود. پیغمبر خدا در قرآن داریم میفرمان انما یخشی الله من عباده العلماء. مثلا شما نگاه بکنید داستانهای از قوم حضرت موسی، حضرت عیسی، وقتی که میخوان که مثلا یک مثالی بزنن به این که یکی از مردم خیلی به خدا نزدیک بوده و بعد از پیغمبر خیلی پوزیشن خوبی داشته، میگن چی بوده؟ بگید زاهد بوده. میگن عابد بوده، مانک به اصطلاح انگلیسی. اما در دین شما مانک اعتبار داره؟ زاهد اعتبار داره؟ در دین شما قرآن هست انما یخشی الله من عباده العلماء. خداوند میفرماید کسی به خدا نزدیکتر هست که علمش بیشتره. خیلی مهمه ها. یعنی یک موج عجیب و فراگیر علمگرایی. زگهواره تا گور دانش بود. حکم پیغمبر تو جنگ بدر وقتی اسرا رو آوردن، خب بالاخره کسانی که خیلی پیغمبر خدا رو اذیت کردن، دیدن آقا چند نفر بینشون باسوادن. به جایی که مثلا معمولا در قدرت ها وقتی یک چند نفر از فرماندهان طرف مقابل اسیر میشه، همچی راحت که ولش نمیکنن دیگه، واجه دیل خیلی بزرگ درست میکنن. اما پیغمبر خدا چیکار کردن؟ فرمودن هر کدوم شماها 10 تا از این مسلمان ها رو با ثبات بکنید، شما آزادید، برید خونتون. سبحان الله. دیل علمی، ساینتیفیک کانترکت. خب بشر رشد کرده تقریبا در قرن دوم و سوم. خواهران و برادران بعد از پیغمبر اسلام دیگه واقعا گل کاشتن پیروان این پیغمبر. شما نگاه میکنید که مثلا اون حسابهای الجبرا پیش اومد، در عرصه جغرافیایی چقدر بشر پیش روی. کلمه جغرافی که اصلا اومد دیگه، در غرب هم همین کلمه هست، کلمه الجبرا در غرب هم همون الف لام عربیش هم هنوز داره. الکهول مثلا الف لام عربیش رو داره. و حتی آقای روژگارودی میگه که سیستم پرینتینگ رو مسلمین اختراع کردن، در حالی که در غرب رایج میگن که اختراعی کی بوده؟ گوتنبرگ. اما آقای روژه گارودی فرانسوی هست، میگه که چاپ، سیستم چاپ کار مسلمین بود. چرا؟ چون هی کتاب چاپ میکردن، مرکز علم بودن.
هی کتاب چاپ میکردن، کتابایی که در دنیای اسلام بود در بقیه قسمت های دنیا نبود. به این جهت اینا احتیاج داشتن به وسیله. و ایشون میگوید این چاپ، صنعت چاپ از جامعه اسلامی اومد به اروپا، خب البته آپگرید شد و بهتر شد و بهتر شد. اینجا رشد های ابتدا تولدش در جهان اسلام بود، بعد در بعد رشد کرد سیستم چاپ. خلاصه بشر به مسلمین به جایی رسیدن که در عرصه استرونومیک و ستاره شناسی خیلی رشد کردن، در نیوی و دریانوردی خیلی رشد کردن. یک دانشمند استرالیایی اصل باستان شناس هست، ایشون یک کتابی داره به نام سگا آمریکا، اگر فرصت کردید این کتابش رو بخونید، به انگلیسی هست. ایشون در این کتاب خودش مینویسه که کسی که قاره آمریکا رو کشف کرد کریستوف کلمب نبود. کی بود؟ ایشون میگه که من رفرنس هایی رو پیدا کردم در سنترال امریکا، آمریکای مرکزی، در قاره ها که مربوط میشه به قرن دهم و یازدهم میلادی، یعنی چند قرن قبل از کریستوف کلمب، که نام الله اونجا بوده. و یا آقای بریفار میگه که اولین کسانی که پا گذاشتن با آمریکا غیر از اون بالاخره سرخپوست ها مسلمین بودن. و بعد در توضیحات خودش یا آقای بریفار مینویسه که او زمانی که تاریخ اومدن جنوب اروپا رو از طرف شمال آفریقا از طریق دریای مدیترانه اومدن جنوب اروپا رو گرفتن، تا نزدیکای فرانسه رفتن، اسپانیا و پرتغال امروز رو گرفتن، اینها احتیاج داشتن به یک صنعت دریانوردی و نیوی قوی، چون مرزهاشون همه دریایی شده بود. و از طرف دیگر در قرآن بیشتر از 13 جا امر میکنه امت رو به سفر کردن، لذا اینها یک نیوی خوبی رو درست کردن، آمدن که مپ رو دنیا رو نقشه نگاری بکنن. قاره ها رو نقشه نگاری کرده بودن، از اقیانوس به این سمتش، از اقیانوس اطلس به این طرف رو نمی‌دونستن چیه، اینا هم باید تو نقشه اضافه بکنن. لذا البته آقای بریفر اسمش رو هم می‌نویسه، اسم اون شخصی رو که به گمان خودش رئیس اون کشتی بود که آمد به سمت آمریکا. و بعد دلیل این که پس چرا مسلمین در آمریکا نماندن، یا آقای بریفر اینطور می‌نویسه، میگه علتش این بوده که از مرکز تمدن اسلام خیلی دور بوده آمریکا، خیلی فرق بوده، مخصوصا با امکانات دشوار رفت آمد او زمان از این اقیانوس پرخطر بخوام با کشتی برن و بیان. لذا اینها مدتی رو اینجا بودن، تو نقشه هاشون اضافه کردن و دو مرتبه برگشتن. خب یعنی خواهر برادر، پیغمبر اسلام صلی الله علیه و آله و سلم توانستند که یک تمدن خیلی جدیدی رو برای بشر عرضه بکنن. خرافه ها رو زدن، علم رو تشویق کردن، مؤمنین مسلمین همه جزو اول وظیفه خودشون میدونستن برای اینکه انسان کاملی بشن که به سمت علم و انگرایی جلو برن. خب اینطور هم شد تا قرن هفتم هجری قمری، یعنی 700 سال پیش، تا به حساب میلادی تقریبا تا قرن 13 و 14. خیلی وضعیت خوب پیش رفت. حالا خواهر و برادر، در دنیا یک اتفاقی میفته. تا قرن 13 و 14 میلادی دنیای اسلام در رأس تمدن هست. شما تاریخ رو نگاه بکنید، من رشتم تاریخ اسلام بوده در دانشگاه، خیلی از دانشمندان اروپایی اینها می اومدن به کشورهای اسلامی، می اومدن به بغداد تا نزد دانشمندان بزرگ اسلامی شاگردی بکنن. خیلی ها. و نهضت ترجمه که خیلی معروف شروع شد. یعنی کتاب مسلمین رو برمی داشتن، می بردن کشورهای خودشون ترجمه می کردن. و مثل امروز که الان غرب پرچمدار علم و تمدن هست، تا 700 سال پیش دنیای اسلام، پیروان پیغمبر اسلام، پرچمدار علم و تمدن بودن. خب حالا چی شد که این پرچم از دست مسلمین رفت؟ خب اونایی که با تاریخ سیاسی اسلام آگاه هستن میدونن که 700 سال پیش دورانی هست که حکومت‌های محلی local governments شکل گرفت و سر این حکومت‌های محلی جنگ ها شد، مبارزه ها شد، اختلافات شد، ریختن سر کله هم دیگه. جنگ داخلی اسلامی. دوم، جنگ های مذهبی
خیلی دام شده بود. جنگ های مذهبی بعد از قرن یکم و دوم آروم آروم شروع شده بود، اما در اون حدی نبود که به تمدن اسلامی ضربه بزنه. اما در قرن هفتم این حکومت های شیعه و سنی و فاطمیان و شش امامیان و اینقدر اینا قدرت پیدا کرده بودن، اینقدر قوی شده بودن. سفیر انگلستان اون زمان ملاقاتی میکنه با آقای با رئیس دانشگاه الازهر مصر، اسمش یادم رفته، هست در کتاب ها، میگه من از ایران آمدم و دیدم که این مردم اونقدر در مبارزه با سنی ها داغ و تعصب دارن که یعنی شیعه و سنی در مجموع اینقدر با هم تعصب داره که نسبت به کفار اینقدر تعصبی نداشتن. و من پی بردم که اگر وضعیت همینجوری پیش بره به نفع ما هست و به ضرر خودشون هست. پس جنگ های فرقهی علت دوم این که چرا این آقایی، این تمدن، این پرچم از دست مسلمین در رفت. و نکته سوم حمله مغول‌ها بود. هلاکوخان مغول، مغول‌ها که حمله کردن، اینها خب البته درسته بعدن شخصیت‌هایی مثل خواجه نصیرالدین طوسی سعی کردن اینا رو یک مقدار اجوکیت بکنن، مسلمون بکنن، آرومشون بکنن. اما در ابتدا که اینها می اومدن اصلا چیزی که براش معنا نداشت کتاب بود. چیزی که براش معنا نداشت دانشمند بود. یعنی چی دانشمندی؟ آقا علم داره. خب یعنی چی علم داره؟ وقتی اومدن مرکز علمی دنیا رو که بغداد بود اون زمان محاصره کردن، حالا هر چقدر در اون محاصره تلف شد، کشته شد، مرکز علمی دیگه، همه مردم باسواد و سیویلایزد و اجوکیتد هم از بین رفتن. بعد از اینکه اینها از بین رفتن، بالاخره هلاکوخان مغول تونست بیاد داخل. دو تا دستور تاریخی داد. یکیش این بود که هر کس تو شهر هست، تو شهر بغداد هر کس باقی مونده، هر چقدر جمعیت باقی مونده، نصفش کنید. یعنی نصف دیگرش رو چیکار کنید؟ بکشید. حالا این که شما میکشید کیه؟ دانشمنده؟ ای آقا نابغه هست؟ ای آقا یک قطعه از تمدن اسلامی هست؟ چیه؟ برای فرق میکنه که بکشیدش. کتابخانه خیلی معروف و بزرگی بود در بغداد، خواهر و برادر، یعنی کتابخانه بغداد که معروف بوده، مردم از اروپا، از هندوستان این برا می آمدن بغداد، افتخار می کردن. بله ما رفتیم کتابخانه بغداد، مثلا مدتی اونجا مطالعه کردیم کنان. کتابخانه بغداد رو چی کردن اینها؟ دستور دادن که کتابخانه بغداد رو بسوزونید، هر چقدرم نسوخته بریزید تو رودخانه دجله. کتاب ها مثل امروز که نبوده، مثلا یک نسخهش اینجا باشه از همون کتاب، یک نسخهش هم مثلا نیویورک باشه، یک نسخهش هم واشنگتن باشه، اینجوری که نبوده. دانشمندان جمع بودن با قلم کتاب رو روشن می‌نوشتن. چه مشکلاتی کتاب ها رو درست میکردن، با چه خون جگری محقق کار کرده، حالا این رو بر بسوزنش آخش. نه طبیعت تمدن، علم و سیویلایزیشن خواهر و برادر طوری هست که یک محیط آرام و پیسفول می طلبه. مثل یک مرغ دیگه، یک مرغ که یک آشیانه می نشیند که یک آشیانه سالم باشه. اما اگر یک آشیانه آتش بگیره مرغ که نمی شه دیگه. اگر یک ماری بیاد به آشیانه حمله بکنه مرغ که نمی شه اونجا دیگه. خب این مرغ تمدن که 700 سال عمرش شده، خیلی شکوفه ها داده، مجبور شد این خانه سوخته خودش رو ترک بکنه، بیاد یه خورده ورتر طرف وست، آمد در اروپا. خود در اروپا هم شما میدونید که تمدن چجوری شروع شد دیگه. از شمال ایتالیا شروع شد و آروم آروم توسط اون رنسانس و انقلاب رشد کرد و بالاخره این میوه هایی رو، این تولز و ابزار علمی رو که مسلمین تهیه کرده بودن اونجا دیگه مورد استفاده واقع شد. الکلی بود آمد، کتاب طب و قانون ابو علی سینا بود آمد اینجا، اطلاع داره 500 سال فقط در دانشگاه ها
درس داده میشد، حسابای سیستم هایی که فارابی و اینها درست کرده بودن برای الجبرا آمد اینجا، سیستم های ستاره شناسی. واقعا جالبه، برید میوزیم ها رو ببینید. من مطالعه کردم بعضی از لوازم های ستاره شناسی که مسلمین داشتن در دریانوردی، لوازم هایی رو که اینها به عنوان نویگیشن استفاده میکردن که چجوری راه خودشون رو پیدا بکنن، هنوز هست تو موزه ها. خلاصه اینا همه هرچی مونده بود آوردن اروپا، و اروپا هم منطقه تقریبا آرامی بود اون زمان دیگه. و خب عده ای از دانشمندان مسلمی آمدن. خیال نکنید که مثلا دانشمندان مسلمی موندن اونجا، عده ای مهاجرت کردن اینجا، خود اینها واسطه شدن، مترجم شدن برای ترجمه تمدن اسلامی به زبان غربی و اروپایی. و آروم آروم اینجا در اروپا نیمه دوم این کتاب تمدن نوشته شد. نیمه اولش رو پیغمبر اسلام شروع کردن با خرافت زدائی و علم گرایی، نیمه دوم کتاب هم دیگه اونجا که این سه تا مشکل پیش اومد که عرض کردن، در اروپا نیمه دوم این کتاب رو شروع کردن به کامل کردن اروپایی ها. و واقعا هم الحق و الانصاف خوب جلو رفتن، اینقدر جلو رفتن که خیالهایی که انسانها داشتن و واقعا یه آرزوهای دست نایافتنی بود، اینها تونستن دست یافتنی بکنن. واقعا شما نگاه میکنید که مثلا یه وقتی قحطی در شعرهای سعدی رو ببینید، میگه که چنان قحطسالی افتادن در دمشق، یاران فراموش کردن عشق. اینقدر در مشکل قحطی بود بشر، همین مسئله قضا. یه وقتی خشکسالی میشد، من ملت یک مملکت بزرگ مثل مصر هم از بین می‌رفتن. یک وقتی مثلا طاعون می‌آمد، یک شهر بزرگی مثل کربلا همه در طاعون از بین می‌رفتن. و ما مدرن نالج، اکسپریمنتال نالج، علوم تجربی که در اروپا قسمت دومش داشت تکمیل می‌شد، اینا واقعا خوب جلو بردن و واقعا خواهر و برادر زندگی بشر عوض شد. یک سرعت خیال آمیزی به بشر دادن. از این بره کره زمین بلند میشه میره به اون بره کره زمین به نصف روز، 12 ساعت. ترانسپورتیشن خیلی بالا، امکانات علمی خیلی بالا. آقای هانتینگتون یک وقتی یه نظریه داده بود، دهکده جهانی، که من یک روزی میبینم دنیا میرسه به دهکده جهانی. حالا واقعا اینطور شده، شما جسمتون اینجا هست اما فکرتون اکسس داره به تمام عالم. هر اتفاقی اون بر کره زمین بیفته شما اطلاع پیدا میکنید، تلفن رو برمیدارید با خانوادت اون بر کره زمین تماس میگیرید. حالا هم که تلفن ها میبینید دیگه، همه تصویری شده. لذا واقعا این تکنولوژی، این علم تجربی زندگی بشر رو دگرگون کرد و واقعا بشر داره انجوی میکنه، واقعا لذت میبره از این همه میوهی که این تمدنی که پیغمبر خدا شروع کردن غربیا کاملش کردن استفاده میکنه. اما نکته اینجاست، یه عده‌ای از فیلسوف ها هستن، همین فیلسوف های غربی، اینا راضی نیستن، اینا شکایت دارن. آقای روجر دوباسکیه یک کتابی داره به نام اسلام و بحران عصر حاضر. ایشون می‌نویسه که تمدن جدید همه چیز رو برای ما خوب کرده به غیر از این که جای اخلاق خالیه. خوب دقت کنید، جای اخلاق خالی. روجر دوباسکی یک فیلسوف معروف هست، یعنی در تمدن جدید آیا واقعا جای اخلاق خالیه؟ فکر کنید. خب ما آفکورس از تمدن جدید خیلی باید تشکر بکنیم، جلوی طاعون ها و مریضی ها و گرسنگی ها و بدبختی ها رو گرفت، زندگی بشر رو زیر و رو کرده واقعا. اما ایشون میگه که جای اخلاق خالیه. اخلاق چی کاربردی داره اصلا؟ راست میگه آقای روجر دوباسکی، یا آقای روجر دوباسکی یک مقدار اکستریمیسته، تندرو هست. چجوریه؟ خب یه نگاهی بکن به استاتستیک، مثلا آمارها. به عنوان مثال یه وقتی هست در دنیا، مثلا در همون تمدن اسلامی، گفتیم تمدن، حالا دیگه حسابش دستتون اومد، دو تا نیمه داره، نیمه دومش اینجا، نیمه اولش اونجا. وقتی نگاه میکنیم در نیمه اول مثلا آمار سرقت ها و دزدی ها و کلاه گذاری ها و مثلا اینها خیلی کمه، اما در این نیمه دومی که اینجا رشد کرد، میبینیم که تمام این بشر، ولو اینکه گرسنه هم نیستن واقعا، مثلا از گرسنگی بره چیزی رو برداره، قرص نانی رو، با اینکه گرسنه نیستن
اما همه اینها رو باید با سکوریتی کامرا، نه با دوربین های مثلا امنیتی کنترل بکنن، با سیستم های کامپیوتری کنترل بکنن، حساب بانکی اینا همه رو. و گاهی اوقات شما تو نیوز تو اخبار میشنوید که مثلا یک شخصیت خیلی برجسته که تقریبا حکم لیدر رو داره، جزو مثلا شخصیت های طراز اول هست، مثلا یک خرابی اقتصادی داشته، یک کراپشنی داشته. آیا این گرست نبوده؟ نه. مثلا بلو مرگجش عقب مونده بوده؟ نه. چی مشکلی داشتی این کار رو کرده؟ یا آقای ویل دورانت، نامش برای همه شما آشنا هست، از اون تمدن شناس های پهلوان دنیا هست، کتابی داره به نام سیر حکمت و فلسفه در اروپا. در این کتاب خودش می نویسه که تمدن جدید، نیمه دوم به تمدن منظورشه، تمدن جدید همه خوشبختی ها رو برای ما آورد و بنیاد خانواده رو خراب کرد. ویل دورانت میگه. خب بعد ببینیم راست میگه یا نه. خواهرها گوش کنید. صلواتی ختم بفرمایید. اللهم صل علی محمد و آل محمد. خب این بنیاد خانواده رو خراب کرد یعنی چی؟ وقتی آمار رو مثلا آمار طلاق رو در آمریکا نگاه میکنیم میبینیم رسیده به چند تا؟ میدونیم؟ 58%. 58% یعنی نمیگم از هر دو تا یکی، یعنی بیشتر خانواده ها، بیشتر ازدواج ها به طلاق می انجامه. حالا این بچه ها چی میشن هم دیگه تو خود حکایت مفصل بخوان از این مجمل. پس آقای ویل دورانت هم حرف بی ربطی نزده. یا در جای دیگه یکی دیگه از فلاسفه به نام اشپنگلر آلمانی هست، ایشون میگه که تمدن جدید یعنی نیمه دوم تمدن، تمدن غربی عفونت کرده، باید جراحی جدی بشه. خواهرام این صدا از کجا هست؟ خدا خیرتون بده. اگر بچه یک منبری بالای منبر بود، همیشه از قسمت خانوما صدا می آمد، بند خدا عادت کرده بود. یه وقتی برف خیلی سنگینی آمده بود و اصلا قسمت آقایون یکی دو نفری بود، اما هنوز صدای صحبت از قسمت خانوما می آمد. و امشب بعد ببینیم چه خبره واقعا اینجا، پرده رو زد کنار، دید یه خانومی نشسته داره با خودش صحبت میکنه. آج خانوما یه 20 دقیقه به من فرصت بدید، میدونم حرفای شما مهمتره و تمومم نمیشه، بعد 20 دقیقه انشالله صحبتاتون ادامه بدید. یه دو خانوم بودن توی زندان بودن، 15 سال اینا با هم دیگه توی یک زندان بودن. بعد 15 سال یکیشون رو میخواستن آزاد کنن. بعد وقتی پلیس داشت بیرونش میآورد از زندان، رو کرد به همزندانی خودش، گفت زینب اینا که نذاشتن ما حرفامون رو تموم کنیم، ولی من وقت ملاقات میگیرم میام باهات حرفامو تموم میکنم. خب کجا بودیم؟ بله اروپا بودیم. خانوم ها کجا بودیم؟ البته خانوم ها مولتی تاسک هم میتونن بکنن ها، مردان میتونن که هم صحبت بکنن هم بشنون، اما این از یکی از امتیازات خانوم ها این هست که هم میتونن صحبت بکنن هم بشنون. خب صلواتی بفرمایید. بله خب گفتیم آقای اشپنگلر می‌نویسه که در تمدن جدید رو باید جراحیش کرد و اینجا یک نقیصه بزرگی وجود داره. واقعا خواهر و برادرها شما اگر نگاهی بکنید به زندگی جدید، با اینکه واقعا اکسپریمنتال نالج، علم تجربی برآورده کرده همه نیازهای فیزیکی و مادی بشر رو، خوب دقت کنید، نه بشر حالا گرسنه مانده، نه بشر پای برهنه مونده، نه بشر برهنه مونده، نه مشکلات طبی داره، همه اینها رو واقعا برآورده کرده. اما وقتی آمار رو نگاه میکنیم، من دو هفته پیش مهمان شهردار نیویورک بودم آقای بلومبرگ،
اینترفیس بود. ایشون اعلان کرد که در هر روزی در آمریکا در یک روز 35 نفر با وسیله تفنگ کشته میشه. حالا چقدر با چاقو و مسائل دیگه. یعنی چی مشکل اینا چی هست؟ یا شما میشنوید که در هر روزی چندین شخص خودشون رو خودکشی میکنن، سویساید میکنن اینجا. اینا مشکلات چی هست؟ آیا میدونید که در این دنیای جدید، یعنی وقتی در کشورهای ما و شما اصلا مردم ولو اینکه مشکل غذایی داشته، ولو بلا مشکل غذایی داشته، یعنی نبوده نون که تو سفره زن و بچهش بیاره، استرس نداشته، توکلش به خدا بوده، ساده تر میخوردن. اما اینجا توی مملکتی که همه سیرن، بلکه از سیری مریض میشن یا کلسترول میگن یا چی، از سیری 25% مردم دچار استرس هستن. یعنی از هر 4 نفر یکیشون دچار استرس هست. اینا مشکل چیه؟ یکی از دانشمندان دیگه میگه که دنیای جدید انگیزه رو گرفته. سبحان الله، یه حرفاشون خیلی مغز داره، خیلی درده. یعنی یک نقاطی رو این فلاسفه دارن نشون میدن به ما که اگر بخوایم گذرا ازش رد بشیم ضرر میکنیم. میگه که دنیای جدید انگیزه رو گرفته. وقتی انگیزه بشر گرفته بشه، خودزنی هم میکنه، زندگی براش معنی نداره دیگه. به قول اون شاعر میگه که همه شب فکر من این است و همه روز سخنم، که چرا غافل از احوال دل خیشتنم، از کجا آمده ام، آمدنم بهره چه بود، به کجا میره و ماخر ننمایی وطنم. یعنی واقعا در دنیای بشر کسی نیست این رو به بچه های ما یاد بده، از کجا آمده ام، آمدنم بهره چه بود. نه از کجا آمدنت رو کار داره، نه بهره چه بودت رو کار داره. میگه تو باید مثل این ماشین کار کنی. ماندم سخت عجب، از چه سبب ساخت مرا، یا چه بوده است مراد وی از این ساختنم. من به خود نامدم اینجا که به خود باز روم، آن که آورد مرا باز برد در وطنم. اصلا این معنا نمیشه اینجا، آن که آورد مرا باز برد در وطنم. نه، کسی یاد نمیده. این جان عاریت که به حافظ سپرد دوست، روزی روخش ببینم و تسلیم وی کنم. این فیلسوف میگه که اصلا انگیزه ندارن مردم. چون انگیزه نداره، یک مقدار یک جای کارش گره میفته ها، میمره، یا میره توی اسکول بچه های مردم رو میکشه، یا خودش رو میکشه، یا دچار استرس میشه، یه مصیبتی درست میکنه. انگیزه که نباشه، اما وقتی که زندگی رنگ داشته. که خانم مارگارت چاتر رو که همه شما میشناسید دیگه، نخست وزیر انگلستان بود، یکی از بزرگترین کشورها و متمدن‌ترین کشورهای دنیا. به خانم مارگارت چاتر سالهای آخر نخست وزیریش یه مسئله رو اعلام کرد. واقعا اینا ترنینگ پوینته، اینا رو نقاط عطفیه که بشر باید بهش توجه کنه. ولو اینکه کشورش و خودش رهبر یک کشور پلورالیسته، یک کشور چند دینی، و واقعا نظامشون هم همینطوره، ولی یک مسئله رو با جرأت خانم مارگارت تاچر اعلام کرد. چی گفت؟ گفت ما باید دو مرتبه مزامین دینی رو، اگه میخوایم نجات پیدا کنیم، مزامین دینی رو داخل درسای برنامه های مدرسه بیاریم. یعنی ما دوباره دیوان نالج رو احتیاج داریم. درست یه وقتی اشتباه نشه خواهران برادران، یه کسی خیال بکنه مثلا بچه ما هم اینجا مثلا تاریخ اسلام رو خون، تاریخ مسیحیت رو خون. تاریخ دین با دین فرق میکنه. دین به ما معنی میکنه از کجا آمدم، آمدنم بهره چه بود، واقعا شخص رو تربیتش میکنه. اما در هیچ جای اکسپریمنتال نالج شما رو نمیتونی پیدا کنی. تاریخ دین همش داستانه، اونو بذارید کنار. در دنیای بشر هیچ معلمی پیدا نمیشه که مثلا بیاد بگه که پسرم دخترم به پدر و مادر احترام بذار، بهشون اوف نگی، دستشون رو ببوس، از مرگ نترس، وقتی مردی یه عالم دیگه هم هست، یه حساب و کتابی هم هست، حق مردم رو ضایع نکن. یعنی الان نظام کنترل همه نظام کنترل بیرونی هست. بشر کنترل میشه بعد به وسیله دوربین امنیتی، بشر کنترل میشه به وسیله کامپیوتر، به وسیله کاغذ، اما قدیم اینطور نبوده. دیواین نالج، علوم دینی چیکار میکنه؟ علوم دینی بشر رو کنترل میکنه از درون. میگه تو خودت مواظب خودت باش، روز قیامت هست، به مردم ظلم نکن ولو میتوانی، ولو کسی نمیفهمه، ولو دوربینی نیست. نه مهمه ها. حالا
بشر متوجه مسئله شده. یکی از فلاسفه چندی پیش اعلام کرده بود که قرن 21 قرن آشتی بین علم تجربی و علم الهی هست. و واقعا خواهر برادر اگه ما به اینجا برسیم نجات پیدا میکنه تمدن. پیغمبر اسلام یه مقایسه بکنید بعد بحث ادامه میدیم. پیغمبر اسلام صلی الله علیه و سلم کاری که کردن چی بود؟ خوب دقت کنید، ایشون علمگرایی رو تشویق میکردن، خب ولی یه فرمول داشت، او فرمولش رو اینا نگرفتن. چی بود؟ هو الذی بعث فی الامیین رسولا منهم یتلو علیهم آیاته و یزکیهم و یعلمهم الکتاب و الحکمه. یعنی فرمول پیغمبر خدا این بود که می‌فرمودن اول این ظرف علم رو پاکش بکن، تطهیرش بکن، تربیتش بکن، بعد توش علم بریز. اما تمدن جدیدی کار رو نکرد. تمدن جدید فقط علم رو می‌ریزه، فقط علم و علم و علم. اسلام چی میگه؟ اسلام میگه نه، آدمی که در طریق معرفت ایمان ندارد نقش انسان دارد و شخصیت انسان ندارد. الله اکبر. دوباره بخونم. آدمی که در طریق معرفت، یعنی علم، آدمی که در طریق معرفت ایمان ندارد شخص انسان دارد و شخصیت انسان ندارد. ای که مغروری به دانش، دانشت را بیشتر کن تا بدانی هیچ ارزش علم بی ایمان ندارد. کاخ دانش گر همه از سنگ و از فولاد سازی لرزد و ریزد گر از ایمان پی و بنیان ندارد. بشکند بازوی تقوا مشت فولادین بی دین گرچه مرد متقی سرپنجه طغیان ندارد. اسلام که اونقدر خوب رشد کرد تا قرن هفتم تمدنی رو که ما الان نیمه دومش رو استفاده میکنیم خوب رسون به با، بینشون مولوی هم بود، ها، بینشون سعدی هم بود، بینشون حافظ هم بود. اگر ابو علی سینا مثلا کتاب قانون طبش 500 سال استفاده میشه، او حکیم بود، او فیلسوف بود، او خداپرست بود. به او پیشنهاد دادن که تو بیا پیغمبر شو، قبول نکرد به او علم بی‌نهایت خودش. اینا عقیده های خوبی داشتن، اینا علم خودشون رو، علم که مثل اسلحه هست دیگه، مثل شمشیر دیگه، یه شمشیر دولم میشه خوب استفاده کردن فرانسون، ها، خیلی مهمه. یعنی اسلام به علم یک تقدسی بخشید و اسلام میخواست که با علم هم دنیای مردم رو خوب بکنه و هم بگید آخرت رو خوب بکنه، هم زندگی مادی بشر رو خوب بکنه و هم زندگی معنوی بشر رو خوب بکنه. من بحث رو آروم آروم تموم میکنم با این آیه شریفه سوره مبارکه مریم آیه 37. مادر حضرت مریم زمانی که نذر کرد که هر فرزندی که در طفلش هست در خدمت خدا قرار بده، اینی نذرت لک ما فی بطنی محررا، خدایا حالا هر فرزندی در رحم من بود این عابد بشه و خدمتگزار مسجد بشه. حالا به جهت این که این فرزند واقعا برسه به لول بالایی که خدمتگزار خدا باشه، ما میگم خدمتگزار خدا، من این تایتل کمیه، کی میدونه خدمتگزار خدا بشه؟ کسی میدونه که علم، کمال، تقوا مرکز همه خوبی ها باشه که به خلق خدمت بکنه، که بشه عبادت به جز خدمت خلق نیست، تسبیح و سجاده و دلق نیست. خب خدا چی کرد؟ خوب دقت کنید قسمت بعدی آیه را. خدای مهربان میفرماید که و کفلها زکریا، پدر مادری که فرزند داری توی مملکت، دقت کن، حضرت خدای مهربان میفرماید که ما فانبتها نباتن حسنا. یک کار اولی که ما کردیم برای این دختر که این دختر بتوانه به مقام بالای مریم، یکی از چهار زن با بهتر و برتر عالم بشه و به تعبیر بعضی از مفسرین اسلام پیغمبر بشه، بعضی از مفسرین حضرت مریم رو پیغمبر میدانن،
یکی از فرموله هایی که حضرت مریم به این مقام بالا رسید رزق حلال بود. فانبتها نباتا حسنا. درباره رزق حلال اینجا بحثش نیست، بحثش مفصل، همه شما محل نکته هستید میدونید. دوم خداوند میفرماید که و کفلها زکریا. گوش کنید، ما براش معلم خوب دادیم، معلمی که هم تزکیه هم تعلیم، یزکیهم و یعلمهم. حضرت زکریا شد معلمش. خیلی مهمه، هم تزکیه و هم تعلیم شد حضرت مریم، که نه تنها فقط برای مسیحی‌ها که اکثریت جمعیت عالم رو تشکیل میدن، بلکه برای دین دوم دنیا، برای مسلمین هم همون اعتبار و ارزش و عظمت شأن رو داره حضرت مریم. چرا؟ معلم خوب، تربیت خوب، تزکیه خوب. خواهر و برادر، این نکته مهمی هست. بذارید من بحث رو در اینجا تمامش بکنم و ببندم به این نکته‌ای که دانشمند گفت، که دانشمند معروف و فیلسوف عظیم و بلند مرتبه گفت که اسلام میتواند در آخرت، در آخرالزمان رهبر دنیا باشد، یا یونیورسال ریلیجن. خوب دقت کنید، این کلام مال آقای توین بی هست. آقای توین بی یک کتابی داره به نام The Unknown Future of the Human، که در آخر الزمان، شما میدونید که در این دوره ها الان صحبتی که خیلی داغ هست صحبت چیه؟ گلوبالیزیشن، نه؟ جهانی شدن. خب میگم که مثلا یک پول واحد جهانی داشته باشیم، تمام دنیا یک اقتصاد داشته باشه. مثلا الان مرزا رو کم کم دارن کم میکنن در اروپا، که برداشتن مرزا رو، نه؟ مثلا مرزا رو برداریم، یک دنیای واقعا یک دهکده جهانی باشه. خب یک دهکده جهانی که نمیتونه 10 تا مثلا کلندر داشته باشه. اگر گفتی پولش یکی باشه، اقتصادش هم یکی باشه، مثلا ریتم حکومتش هم یکی باشه، خب یکی هم ایش هست که باید دینشون هم یکی باشه دیگه. خب نه، همه توی یک روز خاصی برن تعطیلی، امروز ریلیجیس دیشون هست مثلا، ها هالیدیشون هست، ها توی یک روز هم برگردن دیگه. این یکی از لوازم گلوبالیزیشن هست دیگه. خب این آقای توین بی در این کتاب آینده نامعلوم بشر می‌نویسه، خب حالا اگر بشر برسه به درجه‌ای که بخواد یک دین نهایی و جهانی برای خودش انتخاب بکنه، کدوم دین این استاندارد رو داره که بشه به عنوان گلوبال ریلیجن، یونیورسال ریلیجن؟ ایشون 5 تا دین رو آفر میده، خودشون کریستیانه، 5 تا دین رو آفر میده، پیشنهاد میده، و یکیشون رو میگه اسلام. و بعد خیلی جالبه، در همین کتاب مینویسه که من در اسلام خصوصیت هایی رو میبینم که مناسب تر هست از اون 4 دین دیگر برای اینکه جهانی شوند. ما گاهی وقت خواهر و برادرها میشینیم برای گذشته خوبمون گریه میکنیم، آخ چی دینی داشتیم، چی تمدنی داشتیم، چی، حالا باید چی کار کنیم؟ گیرم پدرت بود فاضل، از فضل پدر تو را چه حاصل؟ حالا میخوای چی کار بکنیم؟ حالا خواهر و برادر، وقتی ما اینجا جمع میشیم، نگه طبق عادتمون باشه دیگه، نعوذ بالله، ترک عادت موجب مرض است، عادت کردیم دیگه مسجد بریم، عادت کردیم که مثلا شب شهادت، نه. میفهمم شما همه اهل نکته، اهل علم هستید و هرگز این کار رو نمی‌کنید. وقتی میاد تو مسجد به عزم اینکه یه پله دیگه هم بریم بالا، بالا هستید برید بالاتر. پس ما خواهران برادر، همون گونه پیغمبر ما صلی الله علیه و آله و سلم امر کرده، ما 6 تا خصلت خیلی مهم رو و اساسی رو در این دو شب با هم دیگه صحبت کردیم. سعی کنیم این 6 خصلت رو در خودمون داشته باشیم و همچنین مسئله خرافه زدایی رو داشته باشیم و مسئله علمگرایی انشاءالله. علم با تزکیه یا بدون تزکیه؟ با تزکیه. خدا شما رو خیر بده برای بچه هایی که برای مسجد خدمت میکنن، اعضای هیئت امنا، الحمدلله همه شون غالبا اهل علم هستن، این خیلی خوبه. این مسجد ها خواهران برادرها، آقای فرانسوس فانون یک به اصطلاح سیاح فرانسوی هست، ایشون میگه که یکی از عوامل موفقیت مسلمین در همون دوران طلاییشون این بود که مسجدهاشون تنها محل عبادت نبود، مسجدها محل رشدشون بود. می آمدن اونجا فرزندشون تربیت می شد، مسائل خوب، مسائل علمی، دانشگاهشون هم همونجا بود. و انشالله که عزیزان ما این نیت خیر رو در ذهن دارن که ماشالله این نقش عکاسی ها خیلی تاثیر روانی خوبی بر فرزندان داره غیر مستقیم. انشالله که بتونن بیشتر و بیشتر در ابعاد مختلفی زحمت بکشن و انشالله آینده بهتر و بهتری تمدن اسلامی داشته باشه و ما به عنوان وارثان
تمدن اسلامی انشالله بتونیم که وارث خیلی خوب و لایقی باشیم و بتونیم انشالله این میراث بی نظیر رو به خوبی به نسل آیندهمون تحویل بدیم. خدای مهربان به برکت این مجالس نورانی روز به روز بر علم و حکمت و آگاهیمون بیفزاید، به برکت صلواتی بر محمد و آل محمد. خب این روزا خواهران و برادرها شب شهادت امام رضا علیه السلام هست، اما از اون بر یک مناسبت مهم دیگری هم داره. یه قافله اسرا اینا دیگه آروم آروم دارن میرسن مدینه. امام سجاد علیه السلام به عنوان وارث اسکول، مکتب و فرهنگ جدشون، این بزرگوار وقتی که با یک خرافات، با یک کجی توسط یزید و حکومتش مواجه میشن، اصلاحش میکنن، سکوت نمیکنن. تو شام دیدن که یزید یک دانشمندی رو، خطیبی رو فرستاد که بره روز جمعه هست بالای منبر رو شروع بکنه خطبه گفتن، و در خطبه های خودش راه مقدس پیغمبر رو اونگونه که هست نشون نداد و امام حسین علیه السلام رو که به تعبیر پیغمبر خدا مصباح الهدا، چراغ هدایت هستند، کنار زد و یزید رو که بیرق جهالت و ظلم و خرافات هست بالا آورد. خیلی مهمه باریک شناسی، نکته شناسی. امام سجاد هم که خب الان چند هفته هست اسیرن، حال خوبی ندارن، گفتن یزید به من هم اجازه بده برم بالای چوبها، نه بالای این منبر. این دیگه منبر نیست که. منبر کجاست؟ منبر چیست؟ منبر جایی است که در او رضای حق در نظر گرفته شود. منبر جایی است که در او خیر پیغمبر و اهل بیت پیغمبر گفته شود. یزید اجازه نداد. اطرافیانش گفتن بابا حالا بذار بره دیگه، اسیر تو هست، خسته است، مریضه، حالا چی میخواد بگی، در اختیار توست. وقتی که آقا میرفتن سمت منبر، از پله ها میخواستن برن بالا، شنیدن صدای زنجیر به هم خوردن، برگشتن نشستن رو منبر و حتی دیدن زنجیر به سر و گردن امام سجاد علیه السلام. خطبه رو شروع کردن. سبحان الله، یه وقتی فرصت کردید برید مطالعه کنید ببینید که اینها بودن که تمدن بشر رو واقعا شکل دادن. سبحان، چه بلند پروازهایی از توحید گفتن، از نبوت گفتن، تا یزید فهمید که حالا نوبت میرسه به امامت، به مؤذن گفت مؤذن اذان رو بگو، وقت نمازه. مؤذن شروع کرد به اذان گفتن تا رسید به اشهد و الله اله الا الله. حضرت چون اونا بد پشت امام تبلیغ کرده بودن، گفته بودن اینا خارجی هن، از اسلام خارج شدن، حضرت فرمودن تمام وجودم، سلول های هستی من به لا اله الا الله شهادت میدهند. تا رسید به اشهد و ان محمد رسول الله صلی الله علیه و آله و سلم، فرمودن یزید صبر کن، ای مؤذن تو رو به همین پیغمبری که نامش رو بردی قسمت میدم، به من لحظه ای فرصت بده. آی یزید، این محمد جد توست یا جد من است؟ اگر جد من است، پس چرا اهل بیت این پیغمبر آواره، شهر به شهر، ده به ده در خرابه ها مقیم و خانواده تو در حرم سراها؟ اگر جد من است، پس چرا تو بر تکیگاه جد من نشسته ای؟ ای یزید، اگر محمد صلی الله علیه و آله و سلم جد من است،
به کدوم حق این قل و زنجیر رو به سر و گردن من افکنده ای؟ مجلس رو به هم زدن، مردم دگرگون شدن، مردم بیدار شدن با چند کلمه امام سجاد علیه السلام. خواهر و برادر، وقتی سرت رو به سجده میذاری در نماز، از خدا بخواه که به تو توفیق بده به دینش خدمت بکنی. نونم میاد، آبم میاد، توفیق بده به دینش خدمت بکنه. این مهمه. چند روز دیگه هممون میمیریم این پیکارمون. این جان عاریت که به حافظ سپرد دوست، روزی رخش ببینم و تقدیم وی کنم. تو چه کار هستی در تشکیلات دین؟ سهمی داری یا سهمی نداری؟ نقشی داری یا نقشی نداری؟ زحمتی کشیدی یا نکشیدی؟ پدرم همیشه به طلبه ها میفرمودن، به ما هم میفرمودن که همیشه سعی بکنید ابوذر باشید، همیشه سعی بکنید سلمان باشید، همیشه اینطور فکر کنید. اما متاسفانه دنیای امروز این چیز رو جلوی ما نمیذاره، چیزای دیگه ای رو میذاره و انسان هر چی رو بیشتر میبینه ادورتایز میشه برای انسان، سعی میکنه به همون سمت حرکت بکنه. مخصوصا در سن شکلگیری دوران جوانی خیلی مهم هست. ما چیکار هستیم؟ آیا تو ابوذری؟ باریکلا. آیا سلمان شدی؟ باریکلا. آیا سمیه شدی؟ باریکلا. آیا آسیه شدی؟ باریکلا. بخوایی بریم شب در خانه امام رضا علیه السلام، شب شهادتشه، تا اسم امام رضا علیه السلام برده میشه ها، همه یه جور یه حالی دل دگرگون میشه ها. پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم فرمودن که پاره تن من در توست دفن خواهد شد. بخوایی چرا آرومون خاموش کنیم؟ هر که اون رو زیارت کند من را زیارت کرده است. من جمله خیلی جالبی رو از پدرم شنیدم، به طلبه ها میفرمودن که مردم رو تشویق کنیم به زیارت امام رضا علیه السلام. چرا؟ به جهت این که امام رضا علیه السلام رو همه مسلمین زیارت نمی کنن، همه شیعیان هم زیارت نمی کنن، فقط او شیعیان زیارت می کنن که 12 امامی هست. اما امام حسین علیه السلام رو فاطمیان زیارت میکنن، اسماعیلیان زیارت میکنن، زیدیه زیارت میکنن، فرقه های دیگرش زیارت میکنن. این شاید علتش این باشه که پیغمبر خدا صلی الله علیه و آله و سلم نسبت به دو نفر فقط گفتن پاره تن. خوب گوش کن خواهر و برادر، امشب میخوام آقا رو زیارت کنیم. نسبت به دو نفر گفتن پاره تن، یکی دخترشون فاطمه زهرا صلوات الله علیها فرمودن فاطمه تو بزعت منی و ثمرت فؤادی من اذاها اذانی. فاطمه پاره تن من هست، فاطمه میوه قلب من هست، هر که او رو اذیت کنه من رو اذیت کرده. یک جمله دیگه هم آقا دارن، میفرماین پاره تن من در مشهد در توس دفن میشود، و اونم امام رضا علیه السلام. خواهر و برادر، حالا که دلت آماده شد میخوام یه حدیث خیلی مهم بخونم که بدون روزه اشکت سرازیر بشه. امام رضا علیه السلام فرمودن شاید خیلیاتون مشهد مشرف شده باشید، اما زیارت از راه دور هم قبوله. میدونید در احادیث ما آمده علت این که یه چراغها رو خاموش میکنن، یکیش اینه که انسان خلوت میکنه دیگه، توی تاریکی خودش هست و خدای خودش، این دل خودش رو از اینجا روانه میکنه کنار حرم حضرت، یک عرض سلام شب شهادت امام رضا علیه السلام میکنه. به خدا همینا میمونه ها جوانای عزیز، همینها هست که زندگی انسان رو متحول میکنه. یک نعمتی که خدا بر ما منت نهاد و گذاشت این بود که من تمام دوران تحصیل خودم رو پابوس علی بن موسر رضا علیه السلام، اینقدر معجزه و برکت به چشم خودم از این بزرگوار دیدم. جوانای عزیز، از آقا بخواید که به شما یه نظر لطفی امشب بکنن. آخه اینها هستن اربابان علم و دانش، اینا هستن اون نعمتها و وسیله‌هایی که برکات رو بین بندگان تقسیم میکنن. ما عقیده داریم، ما دیدیم، ثابت شده. خوشا به حالت عزیزم، خواهرم، برادرم، جوان عزیز، بیا امشب هرچی میخوای حاجتت رو برای امام رضا علیه السلام عرضه بکن. یا آقا خیلی کریمه، یا آقا خیلی بزرگواره. همینقدر عرض بکنم خواهر و برادر، راوی نقل میکنه ابا سلطه
میگه دیدم یه شخصی از آقا چیزی طلب کرد، آقا از پشت پرده اون چیزی رو که میخواستم بهش بدن دادن. سوال کردم یا علی ابن موسی رضا ارباب من، چرا این چیزی رو که دادید از پشت پرده دادید؟ چرا این رو حضوری ندادید؟ آقا فرمودن به جهت این که ترسیدم من چشمم به چشمش بیفته و اون خجالت و شرمندگی سوال و طلب کردن رو در چشماش ببینم. یعنی چه آقای کریمی رو داریم در خونش میزنیم؟ خدا در قرآن میفرماید یا ایها الذین آمنوا اتقوا الله و ابتغوا الیه الوسیله. آی کسانی که ایمان دارید، اگه یک وقتی اشتباهی کردید، گناهی کردید، وسیله بیارید، واسطه بیارید، من قبول میکنم. خدایا ما هم داریم وسیله میاریم. کی رو از امشب شب شهادت آقا از خود امام رضا بهتر وسیله پیدا کنیم برای تو؟ خدای من گناهکار هستیم خدایا. اما امام رضا علیه السلام فرمودن خواهر برادر، حدیث اینه، هر کس من رو زیارت بکنه من سه جا او رو زیارت میکنم، بگم سه جا به دیدنش میروم. یکی شب اول قبل، او لحظه جان دادن که دیگه نه زن و شوهر میتونن همدیگر رو کمک بکنن، نه فرزندان میتونن به داد پدر و مادر برسن. او زمان امام رضا علیه السلام قول دادن بیان به کمک من و تو. جای دوم رو حضرت میفرد فرمایند در قیامت من شیعیان و محبان خودم رو تنها نمیگذارم. آی گرفتارها، آی حاجتمندا، حضرت فرمودن اون مرحله سومی که به دیدن دوستان و زائران خودم میروم، اون زمانی که در دنیا گرفتاری و مشکلی داشته باشن به من رو کنن، من رو نزد خدا واسطه بکنن، من هم طلب میکنم، من هم از خدا دعا میکنم براشون. آی امام رضا، مولا جان، ما امشب اومدیم در خانه شما، خیلی ها شما رو زیارت کردن اما شاید یکی هم باشه زیارت نکرده باشه. امشب میخوایم از همین راه دور خدمت شما عرض سلام کنیم. آقا میدونم شما قبول میکنید، سلام ما رو علیک میکنید. خواهر برادر، هر گوشه مجلس نشستی، بیا خودت رو سبک کن امشب. اول تمام بار گناه خودت رو امشب با آب غسل توبه غسل بده. با بار گناه آمده ام یا الله، از درگه خود مکن ردم یا الله. گفتم که منو این همه عصیان چه کنم؟ گفتی که بیا من آمدم یا الله. یا الله منی، من به تو باز آمده آیا. خدای من، شهادت امام رضا وسیله شده به تو نزدیکتر بشم امشب. مولای منی، من به نیاز آمدم، صد بار تو بدادی مراد دل من، این بار دیگر به التباس آمدم. خدا میدونه سال دیگه این موقع زنده باشیم، این گونه زیر خیمه عزای امام رضا گریه کنی. هر گوشه مجلس نشستی، سه مرتبه تمام وجودت رو به آب غسل توبه غسل بده و بعد زیارت. استغفر الله ربی و اتوب الی. همه استغفر الله از صمیم قلب، خدا قبول میکنه استغفار. استغفر الله همین گونه که رو به قبله نشستی، این دل تو روانه کن کنار قبر و زری مقدس آقا. همه با هم زمزمه کنیم، السلام علیکم یا
أشهد أنك جاهدت في الله حق جهاده يا سيدنا يا ومولانا إنا توجهنا واستشفعنا وتبسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا جانا صدات وعزات يا وجيها حاجتمندا و مریضا را یه بار یا وجیهن عباسل تهروی نقل میکنه آقا فرمودن عباسند وقتی دیدی از قصر مأمون بر میگردم اگه دیدی عبامو روی سر گرفتم دیگه با هم صحبت نکن خدا میدونه عباسل تهو لحظات چی داره میگشه چشمش به راه و کوچه یه وقت ببینم امام رضا دارم میان اما ببینم عبا رو روی سر کشیدن ای مثل مادر جون زهرا می نشینن و بر می خیزن دستشونو به دیوار گرفتن ای آروم آروم خودشونو به منزل نزدیک می کنن دست آقا رو گرفتن همون گونه که آقا وصیت کرده بودن آقا رو داخل اتاق بردم فرمودن عباسد فرشا رو کنار بزن آخه میخوام منم مثل جد غریبم حسین روی خاک ها جان بدم آخش حسین جان حسین جان یه وقتی برگشتم در و باز کنم ببینم یا تململ و کتململ سلیم آقا هم چماری دارم به خودشو میبیچن ای وای ای وای ای وای عجبا لحلم الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم حالا به همی دل آماده ای که داری با همی صورتی که آبرومند شد به عشق بر غریب القربا پاره تن رسول الله ای دستای بندگی تو در این شب عزیز بالا بیار اما یجیبان مغفر ادادا و یک شفصول اما حالا هر حاجتی داریم در مد نظر بگیم اما یجیبان اونایی که به احتماس دعا گفتن یادت نره پدر مادر آنبان اما یجیبان مضطر ادادا و یکشف السوء اللهم انا نسألك و ندعوك باسمك العظيم الاعظم الاعز الاجل الاكرم خدا امام رضا رو واسطه کردیم استجب دعانا یا الله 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 خدا فرج امام زمانمون معجل بفرما خدا
حاجت مشترک هممون اینه، همین امشب همین از سای قلم عفت رو بر خطا و گناهان گذشتمون بکشا. بعد از این تا مرگمون لحظه ای ما رو به حال خودمون با مگذار. مریضانمون شفای عاجل مرحمت بفرما، جوانانمون عاقبت بخیر بفرما، پدران مادران اموات و اساتید و حقدارانمون ببخش و بیامرز. از همه کسانی که به این مکتب اهل البیت به این سفره قرآن زحمت کشیدن، درهمن، دینارن، قدمن، زبانن، به لطف و کرمت قبول بفرما. به همه ما توفیق خدمت به دینت مرحمت بفرما. رحم الله لمن یقرأ الفاتحة مع الصلوات. خداوند از یکی که شما خواهران و برادران که زحمت کشیدید از راه دور و نزدیک تشریف آوردید زیر خیمه عزای امام رضا علیه السلام شرکت کردید قبول بفرماید و به برکت این مجلس با معنویت حوائج همه شما رو برآورده بفرماید، به برکت صلواتی بر محمد و آل محمد. لطفاً صندلی ها را تماماً چه بکیار جمع کنید.